اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وقنا عذاب النار. مرحبا بكم في قناة الأستاذة راضية لتسهيل الدروس بسم الصعبة. الله والصلاة والسلام على رسول الله. أعزائي المتابعين كامل، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرة أخرى مع السنة الرابعة ابتدائي لغة فرنسية. راح نشوفوا اختبار آخر من اختبارات الفصل الأول. إذا تبعوا معي شرح الأسئلة، شرح الوضعية الإدماجية، ثم نمر إلى التصحيح مع بعض. Composition du premier trimestre. Le texte. Je m'appelle Lina. أنا اسمي لينا. J'habite dans le quartier 1er novembre. أنا أقطن ولا أسكن في حي 1 نوفمبر. Ce grand quartier est calme et propre. هذا الحي الكبير هادئ ونظيف. Ma maison est près de l'école. بيتي قريب من المدرسة. En face de la mosquée. مقابل المسجد. La mosquée المسجد. Pas loin de la boulangerie. ماشي بعيد عن la boulangerie المخبزة. هذا هو النص. Je m'appelle Lina. J'habite dans le quartier 1er novembre. Ce grand quartier est calme et propre. Ma maison est près de l'école, en face de la mosquée, pas loin de la boulangerie. نروحوا للأسئلة نشرحهم لكم وحاولوا ديروا وحدكم هذا السوجي. شوفوا أول تعليق تلقاوه وين راهو. Compréhension de l'écrit. فهم النص. Souligne la bonne réponse. معناتها أضع خط تحت الإجابة الصحيحة. لينا أبيت دون لو كارتيي. عندكم 3 اقتراحات اللي صحيحة ارسموا تحتها خط. نيميرو 2. Réponds par vrai ou faux. vrai هو صحيح، faux هو خاطئ. إذا حاولوا وحدكم نقراو هذو زوج جمل وعلى حساب واش فهمتوا من النص اكتبوا لي صحيح أو خاطئ قرب كل جملة. Relève du texte معناتها استخرج من النص. Un pronom personnel لازم تكونوا حافظين et un adjectif démonstratif. هذا ما نقول لكمش خلي وحدكم يشوف إلا راكو حافظين باش نعرفوا النقائص وراهم ونعالجوهم. نيميرو 3. complète معناتها كمل. J'ai une belle maison. elle هنا اي لازم تفيق وحدك دير تحليل وقول لي هذا واش من الفيرب. كي تعرف هذا واش من الفيرب كونجوغيه مع elle وزيد كونجوغيه مع nous. Numéro 4. Transforme le mot souligné au féminin. Dans la phrase suivante, في هذه الجملة عندنا un nom, le boulanger. شوفوا مليح يخلص بالER. Karim est le boulanger du quartier. كيفاش نقول خبازة؟ هذا خباز. كيف نقول كريمة هي خبازة تاع لو كارتيي، يعني boulanger au masculin. Qu'est-ce que je dis au féminin؟ نروحوا للوضعية الإدماجية. شوفوا مليح هذا المخطط. هذا الطفل واسمه سامي أو هنا واقف. هذه الدار تاعو سي لا ميزون دو سامي. هنا عندنا مخبزة. شوفوا قدام المخبزة مقابل المسجد. وهنا عندنا جنان حديقة عمومية ان جاردن. دونك لا ميزون دو سامي، لا بولانجري، لا موسكي et لو جاردن. هذو الكلمات بلا ما ننساو هذا الطريق واسمها أحمد زبانة. داكور. شوفوا معايا واش تقول لكم الأستاذة. قالت لكم observe le plan du quartier. كما درنا دوكا شفنا كلش وين جاي. puis ثم écris où se trouve la maison de Sami. كتب لي فقرة على دار سامي وين جاية. استعمل pas loin de اللي هي ماشي بعيد، en face de اللي هي مقابل، près de اللي هي قربة، لا بولانجري المخبزة، لو جاردن الجنان الحديقة، لا موسكي المسجد الجامع. نبداو هكذا. لا ميزون دو سامي se trouve dans le quartier. وعاودوا شوفوا هذه كي تامبريميوها ولا في التليفون تاع ماماكم شوفوها مليح وكملوا لي هذه الجملة باش نتحصلوا على فقرة. حاولوه وحدكم ورجعوا لي التصحيح مع بعض ان شاء الله تكونوا حاولتوه وحدكم. Donc, je m'appelle Lina, j'habite dans le quartier 1er novembre. Alors, هما كي قالوا لي souligne la bonne réponse. Lina habite dans le quartier ديدوش مورات. شغل راهم يزعقوا بينا. هاي قالت لنا j'habite dans le quartier 1er novembre. هاهي ليك. واش قالت لنا دوروا ولا يا ربي نسيت. واش قالت لنا souligne معناتها سطر. بالك تسطروا بيدكم استعمل المسطرة. هكذا وليداتي. Donc, Lina habite dans le quartier 1er novembre. Réponds par vrai ou faux. Lina habite dans un grand quartier. نشوف واش قالت ce grand quartier. معناتها صحيح هي vrai. J'écris
vrai. Voilà. La maison de Lina est pas loin de l'école. ماشي بعيد. هي واش قالت لنا près de l'école. ما تنساوش باللي pas loin هي نفسها près de. D'accord. Donc pas loin de هي تساوي près de. معناتها اللي نستعملها صحيحة. هما في النص استعملوا هذه ومن بعد سألونا بهذه. حبوا يديروا لنا فخم على بالهمش باللي حنايا أنا فاهمينها. إذن près de l'école معناتها ثانيك vrai. بالك تقولوا يا في زوج vrai معناتها رانا غالطين. نورمال. relève du texte un pronom personnel. pronom personnel معناتها ضمير. ضمير فاعل. ضمير يكون هو يؤدي يقوم بالفعل. إذن je, tu, il, nous, vous, il avec s. هذوك ما كاش. حنا عندنا في النص عندنا je. إذا نروح نكتب هنايا je تطلع 3 وتحبط زوج. داكوغ. ان adjectif démonstratif معناتها اسم إشارة. شفنا في الفرنسي باللي عندنا سو وعندنا ست وعندنا ست وعندنا سي. واحد منهم راهو في النص. وين راهو تري بيان. هاوليك. إذن ان adjectif démonstratif هو سو. على بالي بلي سطوها ولا ما سطوهاش حفظوهم. هذو هما les adjectifs démonstratifs. Complète. J'ai une belle maison. Alors j'ai ici c'est le verbe avoir. نروح أنا conjuguer le verbe avoir مع elle. واش قلنا j'ai, tu as, elle a. Elle a. Nous avons. O N S. وكي ندير لا liaison كي نقراها الله ما نقولش nous avons. نقول nous avons. Nous avons une belle maison. إن شاء الله كاع اللي ما عندوش une belle maison تولي عنده une belle maison. Transforme le mot souligné au féminin. واش شفنا حنا ذاك النهار في الدرس كي درنا الدرس قلنا باللي كي يكون عندي ار شوفوا واش نديرلو. بون هنا لو راح تولي لي لا بالك وتغلطوا. ومن بعد نكتب هذا بولون جي كيما عطاوها لي هما صح. انا نروح نزيد ونزيد ان اكسون هكا حابط تولي لي كريمه الى بولونجير. خاطر شو كان درنا هكا تولي لي بولونجير بصح كي نديرو هكذا بولونجير هذا هو الصحيح. هذا خطأ. هذا صحيح. D'accord. Donc Karima est la boulangère du quartier. نروحو للا مولاتي la production écrite. لازم نعاودو نشوفوها. Donc la maison de Sami se trouve في le quartier Ahmed Zabana. هايلك. Donc la maison de Sami se trouve تقع dans le quartier ونكتبو أحمد زبانة. نكتبها معاكم أحمد زبانة. كتبوا مليح لي ماجيسكول. الله خاطرش الأستاذة تأخذ الكتابة بعين الاعتبار. صح. واش نقولوا قدام المخبزة. كيفاش نقول قدام؟ près de la boulangerie. d'accord. donc أحمد زبانة نديرو فاصلة ونكتبو près de la boulangerie. درنا près de نروحو la boulangerie. d'accord. نزيدو فاصلة باسكو مازال ما كملناش. صح. هذه خلاص درناها. نديرو مقابل المسجد. donc en face de هي مقابل en face de المسجد la mosquée. de la mosquée. زيد وشنو ثاني بالنسبة لهذه؟ نقولوا ماشي بعيدة على لو جاردن. هايليك ماشي بعيدة pas loin. ما نقولوش pas loin. شوفوا كان نكتب هكا نقول pas loin de le jardin. تبعوا مليحة de le jardin. صح. في الفرنسي ان شاء الله تكبروا وتقراو عندي انجلي. في الفرنسي كي تتلاقى لي دو مع لو نحيهم في زوج وندير بلاصتهم دو. شفاو مليح. لو كان دو لا نخليها
دو لو ما تجيش دو لو عيانة ما عندها حتى معنى، نحيهم في زوج كي دو كي لو وندير في بلاصتهم دو تولي لي با لوان دو جاردان. درنا كلش ولا مازال؟ خلاص كملنا. هذه هي الوضعية الإدماجية الرائعة اللي حتديو عليها 4/4. La maison de Samy se trouve dans le quartier Ahmed Zabana, près de la boulangerie, en face de la mosquée, pas loin du jardin. ما شاء الله عليكم، تهلاو في والديكم وعاونوا ماماكم وادعوا لي ورجعوا لي كي ترجع لكم أستاذة النقاطي قولوا لي شحال ديتو. سلام.